لالا ڪيئن لڳي لوڪيشن هيء؟ جي لوڪيشن ڪيئن لڳي؟ ڏاڍي لاجواب لوڪيشن آهي ماشاءالله ڏاڍي زبردست توهان جو سيٽ آهي نه هي؟ ها هي منهنجو سيٽ نواب خان جو. ماشاءالله نواب خان جو سيٽ تمام پيارو سيٽ آهي. نه تون ڀلا نواب خان سان ٺهين ڇو ڪونه ٿو؟ نواب خان سان تون ٺهين ڇو ڪونه ٿو؟ مان اڃا نواب خان سان ٺهان؟ الائي يار باهه ٻاري ڏني اٿئي صفا ائين. نواب خان سان اڃا مان ٺهان؟ نواب خان ايترو ڪجهه ڪيو آهي اڃا نواب خان سان منهنجو ٺاهه ٿئي؟ يار ٺهڻ ته گهرجي اڃا به ڇا ٺهڻ ته گهرجي توکي وڏي ڪوشش ڪئي آهي ٺاهڻ لاء توکي. ناهي ٺهڻو نواب خان تمام گهڻي جيڪو سو اسان سان ڪئي آهي ۽ ان جو هڪ هڪ پلاند ٿيندو. ٻيو ٻڌايو ڪيئن آهي طبيعت؟ پلاند معنيٰ پراڻا ناهن ٿيندا. ڪڏهن به نه سائين. ها اها ڳالهه آهي. الله توهان کي سلامت رکي. اسان بابا ڏس نه تڪرار ڊرامو هلي ئي موسيٰ ۽ ڇا چوندا نواب خان جي جهڳڙي تي ٿو. ٻيا ته اجايو آهن ائين نه. نه ٻيا به آهن سجاول جو به جهڳڙو آهي پر معنيٰ بيسيڪلي ته معنيٰ جيڪڏهن ڏٺو وڃي ته آهي ته سيريل سڄو موسيٰ تي. ها. ته پوء وري سجاول خان به هاڻي پنهنجون جيڪي به رنجشون آهن سجاول خان سڀ ڪارون ڇڏي ۽ موسيٰ جو پاسو وٺي. ها. نه ۽ مان سمجهان ٿو ته جيڪو سو نواب ائين ڪونه نه مرندو نه جهڪندو هاڻي سڀ پاڻ ۾ گڏجون تڏهن نواب جو سر کڻون باقي هاڻي. ٻڌ ڪمينٽ ايندا آهن مون کي ڪڏهن ڪڏهن. اڇا. چوندا آهن يار وڏي ڳالهه آهي معنيٰ نواب خان توهان سان ايتري ڪري ٿو ته نواب خان کي ڪجهه ڪونه ٿا ڪيو. ڇا ڪيون جيڪڏهن نواب خان نواب خان کي ڪجهه ڪنداسين منهنجا ڏسندڙ ڀائرو جيڪڏهن نواب خان کي ڪجهه ڪنداسين ته توهان ڊرامو ته ڪونه ڏسي سگهندا. ها پوء ڊرامو وري پوء اينڊ ٿي ويو نه پورو ٿي ويندو پورو ٿي ويندو نه جيڪڏهن نواب خان کي ڪجهه اسان ڪيون ته ڊرامو ختم. تجسس تجسس ضروري آهي نه ڪهاڻي ۾ ڪهاڻي ۾ ٽوئسٽ ۽ جيڪي ايونٽ آهن اهي ڪهاڻي کي دلچسپ بڻائيندا آهن. ها بلڪل ۽ تمام سٺا ايونٽس هليا آهن اسان جي هن ڪهاڻي ۾. ڪڏهن ٺهڻ ڪڏهن پرچڻ ڪڏهن رسڻ اهو مطلب هڪ زندگي جو به حصو آهي ماڻهو ڪڏهن ڪڏهن به هڪڙي برج تي نٿو رهي. بهرحال توهان جيڪا اها نينا مون کان کڻي ويو اها ڪاڏي ڪيو؟ نينا کي تون کڻي وئين مون وٽ وري تون نه وري توهان موٽائي ويو نه سائين. موٽائي وري وري جو کڻي وئين تون ٻيو چڪر جو کڻي وئين. اڇا معنيٰ توهان مار چڙي آ توهان مون کان ڀلائي ڪير کڻي معنيٰ نينا گم ٿي آ توکان وسري وئي آ. معنيٰ مون کان ڀلائي ڪير کڻي ويو. هلو الله توهان کي معنيٰ نينا گم ٿي آ ته توکان به وسري وئي آ. هي جبل ڏي الاء ڪاٿي وڃي پهچائيس هي هو ٻيو ٽيون. پوء وري جيڪو سو مون کان اهو کڻي ويو نه اهو ڪير آهي اهو مير وارا سنگهه. ها ته اهي مون کان کڻي ويا نه. وري مون وٽ قيد هئي. وري گوليون هڻي مون کان کڻي ويا. وري پوء توهان هڏائي ڳري آ. ها اچو. هلو سر هلو هلو ته سين ڪيو. اچو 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 ڇا چوندا آهن ته روزي ڪيون. ها بسم الله بسم هي ري اچي آيون اسان پنهنجي سيٽ تي نواب خان جي سيٽ تي اچو. اچو ته سڀ نواب خان جي سيٽ تي پهچي ويا آهيون. هينئر اسان جو نواب خان به اسان سان گڏ بيٺو آهي ۽ اسان جا دوست به اسان جو اسسٽنٽ ڊائريڪٽر وڏا هي بابا بابا فاروق هي اسان جو جيڪو سو هي سائين ماجد شاهه ڪيمرا ماجد شاهه ڪيمرا مين آهي اسان جو اتان ٿا سر ها هوڏانهن ٿورو هي نواب خان بورچي اسان جو برياني برياني پچي برياني پئي تيار پيو ٿو ڪري ۽ اڄ پنهنجو ٻڌايو آهي نه ڇا چوندا آهن امن چوڌري واري ڇوڪري اڄ معنيٰ برياني توهان کي ڇيلي ۾ کارائينداسين ڇا ياد ڪندو. نه اها توهان جي صحيح ڳالهه آهي پر پهريان هاڻي ڪنفرم ڪيون آهي ته ڇيلو نه. ڇيلو ڇيلو. الائي ڪڏهن ڪڏهن چوڌري اسان کي اٺ جو گوشت به کارائي ويندو آهي. اسان چوندا آهيون اهو ڇيلو آهي الائي ڇا. بابا چوڌري ڪاسائي آهي ڪاسائي تي اعتبار ڪونهي ڪو. نه صحيح نه. ڪاسائي ڪاسائي تي اعتبار ڪونهي ڇري ابتي واهه يا چوندا آهن سبتي. ته بيوفا جي بيوفائي نه ڪري ها ته ٻيو ڇا ڪري ها. ها. بيوفا جي بيوفائي نه ڪري ها ته ٻيو ڇا ڪري ها، ٿي ڪاسائي جي ڪسائي نه ڪري ها ته ٻيو ڇا ڪري ها. ڇا ڪري ها واه واه. سو ان حساب سان هاڻي آهي ته چوڌري ڪاسائي پر هاڻي ڏسون اسان سان ڪسائي ته ڪونه ڪري ويو. ڪا ڪا ڪسائي ڪسائي نه ڪري ڪٽائي ڪري ڪسائي ڪس ڪس کائڻي پوندي آهي سنگت ۾ ڇا ڪيون ها دا. مون سان مون کي خوشي ٿي اوڪي. توهان جي مٿان ڪيس مڪمل طرح سان ختم ٿي چڪا آهن مون سان پر مون کي خوشي ناهي ٿي. مان خوش تڏهن ٿيان ها جڏهن ڪيس. پڙهي وٺ پڙهي وٺ پڙهي وٺ. پر مون کي خوشي ناهي ٿي، مان خوش تڏهن ٿيان ها جڏهن ڪيس سان گڏ فرياديء کي به ختم ڪري ڇڏيون. ٺيڪ.